شەرقىي تۈركىستانغا تەيىنلىنىشتىن بۇرۇن تىبەتتە پارتكوم سېكرېتارى بولغان شېن چۈەنگو يىغىۋېلىش لاگېرلىرىنى ئۇ يەردىمۇ قۇرغان ئىدى. يۈز مىڭلىغان تىبەتلىكنى بۇ لاگېرغا قامىغان ۋە راھىبلارغا قىلىنغان جىنسىي پاراكەندىچىلىك ۋە تاجاۋۇزچىلىقنى تەربىيەلەش ۋاسىتىسى ئورنىدا قوللانغان. ھازىر ئوخشاش جىنايەت ئۇيغۇرلارغا قىلىنماقتا. يىغىۋېلىش لاگېرلىرىدىن قۇتۇلغان ئۇيغۇر ۋە قازاق ئاياللارنىڭ لاگېردىكى دەپسەندىچىلىك ھەققىدىكى سۆزلىرى تىبەتلىكلەرنىڭكى بىلەن ئوخشاپ كېتىدۇ. ئىتالىيەلىك جەمئىيەتشۇناس ماسسىمو ئىنتروۋىگىنى خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدىكى دەپسەندىچىلىكنىڭ شاھىتلىرىنىڭ بايانلىرىنى ۋە باشقا دەلىللەرنى ئاساس قىلىپ يازغان ماقالىسى زىمىستان تورىدا ئېلان قىلىندى. يەنە بىر تەرەپتىن، گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەييارلىغان ۋە ئۆتكەن ئايدا گېرمانىيە تاراتقۇلىرى تەرىپىدىن ئاشكارىلانغان بىر دوكلاتتا يىغىۋېلىش لاگېرلىرىدىكى جىنسىي دەپسەندىچىلىكلەر ھەققىدە مۇھىم ئۇچۇرلار بېرىلگەن. بىر نەچچە كۈن بۇرۇن نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىنغان بىر ماقالىدىمۇ مۇخبىرنىڭ قازاقىستاندا ئۇيغۇر ۋە قازاقلار بىلەن كۆرۈشكەنلىكى، بۇ ھەقتە ئۇچۇرلارغا ئېرىشكەنلىكى تىلغا ئېلىنغان. ياپونىيەدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي ۋە مەدەنىيەت قىرغىنچىلىقىغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. ياپونىيە پايتەختى توكيودىكى خىتاي باش ئەلچىخانىسى ئالدىغا يىغىلغان ئۇيغۇر ۋە ياپون ئاياللىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زۇلۇملىرىغا، جۈملىدىن يىغىۋېلىش لاگېرلىرىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. قوللىرىدا شەرقىي تۈركىستان بايرىقى بىلەن بىرگە زۇلۇم ئەكس ئەتتۈرۈلگەن رەسىملەرنى كۆتۈرۈۋالغان ئاياللار خىتايدىن جىنايەتلىرىنى توختىتىش تەلەپ قىلىنغان شوئارلارنى توۋلىدى. خىتاينىڭ جەنۇبىدىكى ئىككى شەھەردە ۋۇخەن ۋىرۇسىغا قارشى تۇرۇش ئۈچۈن شەخسلەر ۋە ئورگانلارنىڭ ماللىرىنى ۋاقىتلىق ئىشلىتىش ھوقۇقى بېرىلدى. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، گۇاڭدۇڭ ئۆلكىلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى 11-فېۋرال جىددىي يىغىن ئاچقان. يىغىندا يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس يۇقۇمىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ناھىيە دەرىجىلىكتىن يۇقىرى ھۆكۈمەتلەر، يەنى گۇاڭجۇ، شېنجېنغا زۆرۈر بولغاندا ئۆي، ئەسلىھە ۋە ماددىي بۇيۇملارنى ئىشلىتىش ھوقۇقى بېرىلگەن. ئارقىدىن گۇاڭجۇ ۋە شېنجېن شەھەرلىك خەلق قۇرۇلتايلىرى ئورگان تورىدا ئۇقتۇرۇش چىقىرىپ، رايونلۇق يۇقۇملۇققا قارشى تۇرۇش قوماندانلىق ئورگىنىنىڭ زۆرۈر بولغاندا قانۇنغا ئاساسەن تەۋەلىكتىكى ئورگان ۋە شەخسلەرگە تەۋە بولغان ئۈسكۈنە، ئەسلىھە، ئورۇن، قاتناش قوراللىرى ۋە باشقا ماددىي بۇيۇملارنى ئومۇميۈزلۈك قىلىپ ئىشلەتسە بولىدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاينىڭ جەنۇبىي رايونىدىكى ۋىرۇس مەركىزى بولغان خۇبېيدىن قارىسىلا، يۇقۇملانغۇچىلار سانى ئەڭ كۆپ رايون بولۇپ، سىچۈەندە 375، گۇاڭجۇدا 317 كېسەل كۆرۈلگەن. خىتاينىڭ شاڭخەي ئۇنىۋېرسىتېتىدا خىتاي ۋە تۈركىيە مۇناسىۋەتلىرى بويىچە دوكتورلۇقتا ئوقۇۋاتقان نۇرىدىن ئاكچاي شاڭخەيدە كورونا ۋىرۇسىغا قارشى كارتا تارقىتىلغانلىقىنى، ھەر ئائىلىدىن بىرلا كىشىنىڭ سىرتقا چىقالايدىغانلىقىنى بىلدۈردى. خىتايدا كورونا ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەر سانىنىڭ 1000دىن ئاشقانلىقى، يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 40 مىڭدىن ئاشقانلىقىنى بىلدۈرگەن ئاكچاي تىۋىتتېر ھېسابىدا يۇقىرىقى ئۇچۇرنى ئېلان قىلدى. ئۇ شاڭخەيدە يۈرۈش كارتىسى تارقىتىلغانلىقىنى ۋە بۇ كارتا ئارقىلىق ھەر ئائىلىدىن پەقەت بىرلا كىشىنىڭ سىرتقا چىقىشىغا يول قويۇلغانلىقىنى بىلدۈردى. سۇدان ھۆكۈمىتى خەلقئارا جىنايى ئىشلار سوتى تەرىپىدىن تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغان سۇدانلىقلارنى بۇ ھۆكۈمەتكە تاپشۇرۇپ بېرىشنى قارار قىلدى. بۇ قارار سۇداننىڭ سابىق پىرېزىدېنتى ئۆمەر ئەل بەشىرنىڭمۇ خەلقئارا سوتقا تاپشۇرۇپ بېرىلىدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئۆمەر ئەل بەشىر 2003-يىلى باشلانغان ۋە تەخمىنەن 300 مىڭ كىشىنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولغان توقۇنۇشلاردا ئىرقىي قىرغىنچىلىق قىلىش بىلەن ئەيىبلەنمەكتە. 2020-يىللىق توكيو ئولىمپىك مۇسابىقىسى جەريانىدا ئىشلىتىش ئۈچۈن ياسالغان ھەرىكەتچان مەسچىتتە ناماز ئوقۇش ۋە تاھارەت ئېلىشقا كېرەكلىك بولغان بارلىق ئەسلىھەلەر سەپلەنگەن. يۈك ئاپتوموبىلىغا ئورۇنلاشقان بۇ مەسچىت 50 كىشىنىڭ بىرلا ۋاقىتتا ناماز ئوقۇشىغا مۇۋاپىق لايىھەلەنگەن. ياسو تۈرى تەرىپىدىن لايىھەلەنگەن ۋە بىر يۈك ئاپتوموبىلىنىڭ ئارقىسىغا ئورۇنلاشتۇرۇلغان 48 كىۋادرات مېتىر بۇ مەسچىت ئولىمپىك مۇسابىقىسىگە قاتنىشىش ئۈچۈن كېلىدىغان مۇسۇلمان تەنھەرىكەتچىلەرگە قولايلىق يارىتىش ئۈچۈن ياسالغان.